تاڪ تي تنبي ڪرين ها تار، پوء مرلي تي ميار تون ريڀڙ رکج ڪين ڪي. اسان جو اصل جيڪو فن آهي هن جو سگهڙائپ جو، انهي ۾ هاڻ پيا گهڙون. هائو، هاڻ ته هاڻ چئي ٿو، قصو اهو ٿيو، ظاهر سڀ ڀاڄي جون شيون، پر ٻيو رستو پاڻ ٿا ڪڍونس. ته مومل جي ماڙي تي هئي گدرن جي گلزار، گدرن جي نه پر ڪا درين ۽ دروازن جي. واڱڻ ۽ ولها ڪئي هنداڻي پار، واڱڻ نه پر اڱڻ ۽ ولها. هندن واري پر ڪڍي ڊڄي ڇڏي وين ته متان همراهه کي اٿاريان وڙهي پئي. ميهل موٽي ۽ ڇاهين لڌئي نه سار، ميهل نه پر ان مهل موٽي ۽ ڇا اينهين سار نه لڌئي منهنجي لڄ سان ڪير ستو پئي. ميهل موٽي ۽ ڇاهين لڌئي نه سار، ڪدون ڏٺائي ڪاڪ تي تنبي ڪرين ها تار. اسان جي سرائيڪي ٻولي ڪي ڏوڻ يعني ٻه ڄڻا تو ڏٺا انهي کي راڻا ماري ماري تون تنبو ڪري وجهان پنهنجي دل جي هامت ماري ها. ڪدون ڏٺائي ڪاڪ تي تنبي ڪرين ها تار، پوء مرلي تي ميار تون ريڀڙ رکج ڪيم ڪي. مرلي تي نه پر مون رلي تي. آئون تنهنجي پويان رلي پيس، اڳوڻيون چالاڪيون ڀڙايون مون وٽ ناهن راڻا. هاڻ وري سڱاوتي. نانا رسم مينڌرا، ماما موٽي آ، ماسڙ توتان صدقو ٿئي، امڙ گهوري آ، سوڍا مٽ م سا، ڀيرو ڀڃ م ڀيڻ تان. هاڻ ته نانا رسم مينڌرا. نانا نه، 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 نه رس مينڌرا. ماما موٽي آ، ماما نه پر مام ۾ موٽي آ، ڪنهن کي خبر نه پوي ته ڪو مومل راڻو پاڻ ته ۾ وڙهي پيا. ماما موٽي آ، ماسڙ توتان صدقو ٿئي، امڙ گهوري آ. ماسڙ نه پر مان سڙي توتان صدقو ٿئي، آئون رڳو مڙ آهيان، مون ۾ پساهه نه رهيو آهي راڻا. ماسڙ توتان صدقو ٿئي، امڙ گهوري آ. سوڍا مٽ م سا، ڀيرو ڀڃ م ڀيڻ تان، ڀيڻ تان نه پر هن ڀيڻي تان. هاڻ وري هن ۾ ويڳرن ۾. سوڍا ڦٽڪي تو ڪئي، رس وليون ڇا ڪاڻ. سوڍا ڦٽڪي تو ڪئي، رس وليون ڇا ڪاڻ. سوا پالڪ توکان وئي، ڄاتئي نه ٿئي ڄاڻ. موٽي مان مٽي ڪٿ، ڪهڙي ڪريان تو ساڻ. ڇوڏي ڪري هاڻ اٿلين هاء مان بخش چوي. هاڻ اهي اچي ويا ويڳر. هاڻ مومل چوي ٿي ته سوڍا ڦٽڪي تو ڪئي، رس وليون ڇا ڪاڻ. سوڍا ڦٽڪي نه پر سوڍا ڦٽي به تو ڪئي، وري رس وليون ڇا ڪاڻ. ها مون ته توکان ڪو ڳالهائي ڪونه ڪيو، نه توکي رسايو نه ڪاوڙايو. ڦٽي به تون ڪري وين، وري رسي به تون پاڻ ورين. سوا پالڪ توکان وئي، ڄاتئي نه ٿئي ڄاڻ. سا پلڪ توکان ويئي، ڪا به تو ڄاڻ نه ورتي، رڳو ڪپڙو کڻي اٿلائين ها، سڄي ڳالهه ظاهر ٿي پئي، پر اها پلڪ توکان هلي وئي. موٽي مان مٽي ڪٿ ڪهڙي ڪريان توساڻ، آئون هاڻ توسان ڪهڙي سڱ سڱاوتيون ساراهيان ته ڪو آئون تنهنجي زال هيس يا تنهنجي ڪا ويجهي هيس. ها ڇوڏي ڪري هاڻ اٿلي ها امام بخش چيو. ٻيون سڀ توکان ڳالهيون ويون ته اڇو ڏينهن ڪري پوء موٽي ها ته اسين اٿي پئون ها، اڇا ڪارا سڀ ڇڻي پون ها، ڳالهه ظاهر ٿي پوي ها. اهي آهن دراها. وري هن ۾ ليلان ۾، ليلان چنيسر ۾ اهو وري مڇي. ليلان ڪرڙو پنهنجو ويهي ڪيم لڄائي، ڳندڻيون سينگاريون ڏٺئي، درڙا ڇو نه جهليائي. پلي نه ويٺين پاڻ کي ٿئين شاڪر سوديلا. ڄرڪا لڳي ڄام کي سهڻي ڳالهه اها. مڪر ٿي وڃ ماٺ ڪري موڳي مت نه آيئي ڪا. ڇورڙي ٿئين راڄ ۾ ويڙئي ڳالهه هٿان. پوپري تو وٽان هاري هار کسيندا ڪينڪي. رڳو مڇي. پر شاعر چوي ٿو ته ليلان ڪرڙو پنهنجو ويهي ڪيم لڄا. ڪرڙو نه پر ڪر ۽ ڪٽنب ويهي هاڻ نه لڄا ڇو ته چنيسر هاڻ توکي مهاراڻي ڪري ڪونه رکندو. ليلان ڪرڙو پنهنجو ويهي ڪيم لڄا. گندڻيون سينگاريون ڏٺئي درڙا ڇو نه جهليائي. گندڻ به مڇي، سينگاري به مڇي، درڙو به مڇي. پر شاعر چوي ٿو ته ڪونروء ماڻس گنديون هيون. جڏهن هار سينگار ڪري آيون، اندر اچڻ ئي نه ڏين، در جهلي ويهي رهين ته هيڏي هيڏي مامري ۾ ڇو پوين؟ گندڻيون سينگاريون ڏٺئي، درڙا ڇو نه جهليائين؟ پلي نه ويٺي پاڻ کي تنهن شاڪر سوديلا. پلو به مڇي، شاڪر به مڇي پر شاعر چوي ٿو ته پنهنجو پاڻ پلي ئي ڪونه. شاڪر يعني شڪر گذار ٿين ته من جو سودو ٿي وڃي. پلي نه ويٺين پاڻ کي تنهن شاڪر سوديلا. ڄرڪا لڳي ڄام کي سهڻي ڳالهه اها. ڄرڪو به مڇي آهي، سهڻي به مڇي آهي. پر شاعر چوي ٿو ته ڄر يعني ڪا باهه چنيسر کي وٺي وئي، جڏهن اها ڳالهه سڻي ته مون کي هار تي مٽي ڇڏيس. ڄرڪا لڳي ڄام کي سهڻي ڳالهه اها. هاڻ مڪر ٿي وڃ ماٺ ڪري موڳي مت نه آئي ڪا. مڪر به مڇي، موڳي به مڇي پر شاعر چوي ٿو ته هاڻ مه ڪر رڙيون، ڇو ته موڳي توکي ڪا به مت نه آئي. ڇورڙي ٿين راڄ ۾ ويڙهي ڳالهه هٿان. ڇورڙي معنيٰ اڪيلي ٿي بيهي رهين تنهنجو هاڻ ڪو به ساٿي پانڌي نه ٿو ٿئي. ڇورڙي ٿين راڄ ۾ ويڙهي ڳالهه هٿان. پوپري تو وٽان هاري هار کسيندا ڪين ڪين. پوپري به مڇي آهي هاري به مڇي آهي. آڃارو پلو ته هڪڙو، جي کيرا ته ٻه انهي کي هاري چون. پوء پرين تو وٽان هاري هار کسيندا ڪين ڪين. پوء پرين تو وٽان اهو هار ڪونه کسيندا، اهو هار کڻي انهي سان وڃي پيار ڪندا.